او انسان، تو دیست، وت دیست، وتی زند ءِ ہمراہ و رفاقت و وتی زند ءِ اے معاملہ ات ہم دیستن، نوں دگہ چیزے بچار چہ اللہ ءِ قدرتانی ندارہ ءَ۔ سبحان اللہ۔ اشی تہا ہم انسان تئی وتی جند ءِ وجود گون انت۔ اللہ ءِ مخلوقات ءِ تہا تعجب آورتریں مخلوق او انسان تو وت ئے، تئی جند ئے۔ وتی جند ءِ پیدائش ءِ تہا زمین ءِ سر ءَ تالان بوئے۔ وتی جپت و ہاڑ ءِ کرا روگ و زندگی ءِ تشکیل دئیگ و بنگیج کنگ و دیما روگ۔ مثلاً ما شما وتی ذات و زئیاں اگر بچاریں، اشی وجہ ایش انت کہ یک زرنگین و زندگیں مردمے بوتا یک خاندانی ءِ تہا کہ ہمائی جہد و محنتاں اے خاندان پہ نام و توار و پہ جہد و پہ کمال و لیاقت دیما شتا، ہمے قوم بوتا ہمائی نام۔ روان بوت سلسلہ۔ آ نشانی بوت، اے نشانی بوت، سیمی نشانی ءَ بچار۔ ومن آیاته خلق السماوات والارض۔ اے کائناتے کہ تو چمانی چیرا وتی گندے۔ سماوات، آسمانانی گندگ۔ و اللہ ءِ کلام ءَ بچار گوں حکمت ءَ چہ اندازہ انسان ءِ رہنمائی ءَ کنت۔ ہر جا گندے ما شما قرآن ءِ تہا، ما فی السماوات وما فی الارض وما بینہما، له ما فی السماوات وما فی الارض وما بینہما وما تحت الثری۔ ادرا خدائے وتی جندیگاں، ہرچی کہ آسمانانی تہا ہا، ہرچی کہ زمینانی تہا ہا، ہرچی درمیان ہا، ہرچی کہ زمین ءِ ہما آخری نمبگ و ناگاہ ہا، ہما ہم درا خدائے وتی۔ خیر، نشانی انت قدرت آسمان و زمینانی پیدا کنگ و جوڑ کنگ و دگہ نشانی ہمشانی تہا گوننگ و اختلاف السنتکم۔ شما زبانانی چہ یک دگرا جدائی۔ اڑے چہ زبانی ہبر کن۔ و ہر کس پہ دومی زبان ءِ مردماں گنگ انت، بغیر اشی کہ آ زبان ءَ ہیل بگیرت و گڑا پدا گنگی گار ببی۔ فرض کن ہنونی دورا انگریزانی دست کمکے برزتر انت، بلے وقتی کہ بلوچستان ءَ بیایاں، مئے گیابان و میابان و پرے تل و کوران و گردان ببنت و یک جاہے گوں نہنگ کور ءِ یک میتگی ءَ دپ کپنت یا ڈیرہ بگٹی و اے مئے شمئے اے علاقہ یانی کوہ سلیمان ءِ حد و حدود ءَ یا بمپشت و زامران ءِ و نہنگ و تئی دشت و تئی واش و زاہدان و اے علاقہ یاں یک جاہے گیابانی ءِ سرش بکپین و پہ دست ءِ سرینگ ءَ۔ اے اللہ ءِ قدرتانی یک نشانی یے کہ شمئے زبان یک نہ، ہما ہبراں کہ اللہ چہ شمئے زبان ءَ در کن، یک نہ۔ اے درا سبب ءَ، شان درا وجوہات ہست۔ سبب وازمندگی۔ تاکہ یک انسانے وتا تمام مہ سمجھ۔ خیال مکن کہ من چہ وتا وژنود و پورا۔ من انگریزی زاناں، من فرانسی زاناں، من عربی زاناں، من فلان زاناں، فلان زاناں۔ بلوچی کہ نزانے، بلوچستان ءِ دیہاتاں کہ روئے گنگ ئے گڑا۔ ہمے پیما جناب بلوچ صاحب کہ ماشاءاللہ پہ خود اعتمادی من ایشی نام ءَ دیاں، البتہ تکبر میارت وتی دلانی تہا۔ آ خود اعتمادی کہ بلوچ قوم ءِ تہا ہست گوں قدر نگیگ و نوشیں حال و جاورانی تہا۔ برو یلہ دے برطانیہ ایئرپورٹ ءَ۔ نوں پٹیگی جاہے بلوچی بارے دست کپی یا نہ؟ یا ہما مردم کہ وانگ و نویسگ یاد ہستش، ونتگش انگریزی نوشتہ، میں پہ عرباں بے تعلیم ہے۔ یا عربی یا بلوچی یا فارسی، اے دگہ آ دگہ زبانانی مردم کہ بغیر وتی زبان ءَ دگہ زبانان نزان، آ بے تعلیم ہے، بے سواد ہے۔ اخلاقی سواد و تعلیم آ دگہ چیز۔ ایتا باز بہ مردم ہنچیں بے سوادیں انسان گندی، ہنچیں کہ ہچش نہ ونتا، بلے ہما ادب و تمیز و ہما شرافت و بزرگواری اش ہست کہ انسان حیران بی۔ بلے خیر، یکے آسمان و زمینانی پیدائش و پدا شمئے زبانانی چہ یک دگرا جدائی، واختلاف السنتکم، السنتکم ہمراہی دگہ چیزی جدائی، الوانکم۔